بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم میرے پیارے عزیز دوستوں, مجھے امید ہے کہ آپ خیر و عافیت کے ساتھ ہوں گے. تو آج جو ہے نا ویڈیو آپ کو دکھاتے ہیں, میں اس ٹائم کھیتر پرالی بننا آیا ہوا, تو پرالی بننا پہ گرمی ہے, تو ٹائم اس ٹائم ہو گیا تقریباً 4:03, تو گرمی بھی فل لگ گئی ہے, تو پسینہ بھی منو آن لگ پیا, تو کم بھی ضروری کرنا. اس تو بعد جڑا کم جگہ نا جھونا چمب کے تو پرالی بنانا, پرالی تو بعد بننا بن کے پھر انہوں ٹرالی لیانی یا ریڑی لیانی, ریڑی تے لیا کے تے لے جانا. چلو خیر تے گل ہو گئی. اس تو بعد جڑا ہے نا تسی میرے ویکھ سکتے جی پرالی, ان شاء اللہ تعالیٰ 2 گھنٹے لانے کہ کلے دی پرالی ہے گی, تے جنی بنی گی بن لیں گے, کہڑے ایڈوانس چکے ہیں. تو ویکھن والے ویڈیو جڑے میرے نویں ہیگے نے بھرا, تو انہوں بھی سارے میری ویڈیو جڑی اگر چنگی لگتی تو انہوں سبسکرائب لائک شیئر کر دے, تاکہ آنے والی ویڈیو جڑی تہاڈے تک پہنچتی رہے. تو میں ہوں تھوڑا جہا تمہیں وہا دینا کہ پرالی کا بیک گراؤنڈ, جڑا پرالی جڑی اسی تھوڑی بہت ہی بنی ہے, تو جڑی جی بننی میں کلا ہی لگا اس ٹائم, باقی نماز پڑھ کے نال دے آن گے میرے. اللہ پاک صاحب نے نماز پڑھن دی تفیق عطا فرماوے, تے پرالی بڑی زیادہ پئی ہے, تے اللہ خیر کرے انہوں ہوں بننا ان شاء اللہ تعالیٰ سارے دیا دعاواں نے. میں ہوں جڑا ہے نا تھنوں پرالی ساری بہانا, پرالی جڑی پئی ہے نا خارش بھی ہوندی ہے کیونکہ پرالی وڈ دی تو ہا بدو شلٹ پئی ہے, تو ہاں بدو شڈ دے بچ پھر تینوں پتہ ہی ہے کہ تمہوں سارے بھراواں کہ انہیں وڈنا ہی وڈنا. تو چلو ہوں میں پرالی تمہیں مہانا, میں اس ٹائم کتنے ہے گا کی کر رہا. اس ٹائم یہ پرالی وڈی ہے, تو یہ میں لکڑ کے اتنے کھڑا وا, تو یہ جڑا ہے نا چمبن چمب کے تو انہیں رکھی ساری پرالی. یہ میں مجولے بنائے نے جنہوں پنجابی چے پولے کیا جاندہ ہے, ہے جڑا اے لکڑ تے چونا چمبیا گیا ہے. پرالی ٹھہر ہی پئی, ਤੁਸੀਂ ਸਾਡਾ ਖੇਤਰ ਵੇਖੋ ਕਿੰਨੀ ਹਰਿਆਲੀ ਹਰਿਆਲੀ, ਆਏ ਹਾਏ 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 ਹਾਏ. ਮਜ਼ਾ ਆ ਗਿਆ ਹੈ, ਮਜ਼ਾ ਕਿਉਂ ਨਾ ਆਵੇ ਜਨਾਬ, ਆਬੋ ਹਵਾ ਤਾਜ਼ਾ, ਹਵਾ ਤਾਜ਼ਾ, ਸਿਹਤਮੰਦ ਰਹਿੰਦਾ ਬੰਦਾ ਖੇਤਰ ਦੇ ਵਿੱਚ ਰਹੇ. ਹੈਂ ਇਹ ਲੱਕੜ, ਅਤੇ ਹੁਣ ਆਪਾਂ ਜਿਹੜੀ ਹੈ ਨਾ ਕੋਈ ਗੱਲਬਾਤ ਕਰੀਏ. ਹਾਂਜੀ ਮੇਰੇ ਭਰਾਵਾਂ ਨੇ ਮੇਰੀ ਵੀਡੀਓ ਵੇਖੀ ਔਰ ਪਰਾਲੀ ਵੇਖੀ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਖੇਤਰ ਵਿਖਾਇਆ. ਮੈਂ ਉਮੀਦ ਕਰਨਾ ਕਿ ਤੁਹਾਨੂੰ ਖੇਤਰ ਸਾਡਾ ਵੀ ਪਸੰਦ ਆਇਆ ਹੋਵੇਗਾ. ਪਸੰਦ ਕਿਉਂ ਨਾ ਆਵੇ, ਜਿਹੜੀ ਆ ਹਰਿਆਲੀ ਹਰੂਲੀ ਹੈ, ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਕਿ ਹਰ ਇੱਕ ਬੰਦੇ ਨੂੰ ਪਸੰਦ ਹੈ. ਅਤੇ ਗਰਮੀ ਲੱਗਣ ਦੇ ਹੀ ਹੈ, ਕੋਈ ਨਹੀਂ ਹੁਣ ਗਰਮੀ ਲੱਗਣੀ, ਤਾਂ ਗਰਮੀ ਦੇ ਨਾਲ ਕੰਮ ਵੀ ਤਾਂ ਕਰਨਾ ਨਾ, ਸਾਰੇ ਆਪੋ ਤਾਓ ਕੰਮਾਂ ਕਾਰਾਂ ਦੇ ਲੱਗੇ ਨੇ, ਅਤੇ ਕੰਮ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ. ਹੁਣ ਮੈਂ ਮਜੂਲੇ ਬਣਾਉਣ ਲੱਗਾ, ਮਜੂਲੇ ਦੇ ਮਤਲਬ ਉਹ ਜਿਹੜੀਆਂ ਮਾਨੀਆਂ ਮਾਨੀਆਂ ਬਣਾਉਣ ਲੱਗਾ, ਅਤੇ ਮਾਨੀਆਂ ਬਣਾਉਣੇ ਆ. ਇਹ ਮਾਨੀਆਂ ਬਣਾਉਣ ਲੱਗਾ ਮੈਂ, ਇਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਪਾ ਕੇ ਨਾ ਪਰਾਲੀ ਤਾਂ ਬੰਨੀ ਦੀ. ਤੋ ਇਹ ਮਾਨੀਆਂ ਬਣਾਉਂਦਿਆਂ
ਅਤੇ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਫਿਰ ਗੱਲ ਕਰਦੇ ਹਾਂ, ਮੈਂ ਮਾਨੀਆ ਪਾਲਣਾ ਜ਼ਰਾ।